یہ زمیناں گندگا، یہ درو منی پیرک آثار، آ منی پیرک باغ ہیں۔ بچا موج، یہ تئی پیرک نہ بیتگا، یہ من پتگاں زورتگاں تی، واسطہ جوڑ کئی کرا زورتگاں؟ یہ درو پیر شاسوار کرا زورتگاں تی۔ میر شاسوار منی پیرک ہیں۔ بلے بھائی کرا کابز ہستے، موج بشکو تو ہبر کنگا بلدے۔ چو منی تئی فیصلہ نہ بی، برے کاودا گورا۔ سرے برے۔ برے۔ چو تئی زمین ترا نرسا۔ اڑے پیشاں چی کناں، یہ پس بول میں منا اڑکنگی گئے۔ ہاؤ۔ بلے ہر روی بول گورا نہ، توے سجاد ایں۔ منے نہ بروں۔ یہ کئے برگیں، ہر رو میں پسون واسطے بولم کوئی، بولم کوئی اڈ کناں۔ ناکو بولم کو چی کنوں ما؟ نہیں، ایشون بریسو نا سجاد جان دو ترا دیں اور شنل کو پتہ بیگا بند گون شرے۔ ما بکشتوں کوہ نیمگا۔ سلام علیک کاودا۔ علیکم سلام۔ ڈاڈے، ڈاڈے برابر ہے۔ ڈاڈے کاودا، ڈاڈے کمانڈر۔ کاودا جان، یہ مسئلہ یہ آتے ہیں۔ بفرما۔ منی زمین نہ، منی پیرک یہ مرد وتی کتگا۔ زمین کجا ہے؟ ما بلو زمین تئی نہیں تا۔ زمین کنر بنے، کنر ہے واجہ۔ ہاں؟ ہاؤ۔ ہر ٹیم بھی توکشی انی منے دے کارا کملو۔ میں مسئلہ آنی آڑ کا انی برے کوڑی گاؤں۔ میں مسئلہ آنی آڑ کا۔ توکشی۔ آؤ برے کوڑی گاؤں۔ برے وڑا کودا برے۔ برے، برے۔ گوانڈو ازیر کو۔ گوانڈو ازیر کو۔ برے نظروں میں مسئلہ آڑ کا۔ یہ بلائے ادائی میں سرا کپتے، وہ زمین نہ وتی کنا، یہ نہیں حال۔ بیا، بیا، برے۔ تبرے کودا بچار، یہ زور بشکو سے زور مونے۔ ہاں؟ ایشاں کاودا من زمین نہ، یہ منی کنر ہیں، یہ منی باغ ہیں، مرد جتا وتی کتا۔ پکا تئی گے؟ منی منی کے کاودا دروگ بندی ایشی۔ من دروگ کباتے ہوا۔ یہ زمین گوشگئے، من دوئینانی نیاں۔ انگا یہ دوئیں منیگا۔ ایشاں روچے ما سئے برا توار آیاں۔ ایشاں سر پہ کریا جتا۔ برن چکاں، برن۔ اے مردم اشکتے شپا جن، روچا جن نادا۔ تو شے کابرا چے جنگا گنوک؟ تو کابرا چے لاٹے جنگا ہے؟ یہ کابر وان سکے دروگ بندے بیتا۔ ایشیا گوشتا پلان زمین منیگے، آ زمین منیگے، یہ زمین منیگے، ہر زمین نی بیتا، ایشیا گوشتا منیگا۔ ایشیا مفتا گوا یہ زمین منیگے، آ زمین منیگے، بلے ایشیں جرین دی شو، بلے زمین نی نہ بوگو، گڑا دروگ بندے نا۔ بلے یہ بیچارہ وہ مورتا ترے اش کابرا تو شار ترے لاٹ بجا، یہ صحیح گو نبی۔ اصلاً صحیح گو نبی تو سکر بجا۔ آؤ۔ ہاں۔ یہ چتو وادی کابر سری روے پاتیا وانے صحیح بی۔ انی کہ جنونی سہیگ نہ بی، شر سہیگ بی، چو حرام واری، چو زمین سے جرین دی شو، بلے زمین نی نابو۔ آو، آو، آو۔ چوشیں کنو۔ او منی واجہاں، وتا پہ زمین یا ڈگار یا مال یا دلسیاہ مکنے و کسی حقا مورے۔ ای درست پشک پاں شما روین۔ اگر برتیناں گڑا یہ واجہ برتیتاں۔